الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جست ہمشیں کہ اگر یکے ءَ خودکشی کو، آئی واسطہ دعائے مغفرت کت کاں یا نہ کاں؟ خودکشی کنگ، وترا وت کشگ، اے بلاہیں گناہے، گناہ کبیرہ ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں کہ واجہ فرمائے، ہر کس کہ وترا کشیت، ہمے ڈولا قیامت روچا عذاب آئی ءَ رسیت، ہمے ڈولا عذاب داں اللہ تعالی آئی ءَ۔ جائز نہ ایں کہ انسان وترا وت بکشی، کجام سببا؟ بے صبری وجہ، بیماری ترس وجہ، یا کجام تکلیف وجہ وترا کشت نہ کاں، جائز نہ ایں کشگ۔ بلے اے عمل گناہ، گناہ کبیر، ایشی ءَ چہ انسان کافر نہ بیت، دین اسلام ءَ چہ در نیت ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آئی ءَ کہ وتا کشتگا، آئی سرا جنازہ نہ دات، بلے واجہ جنازہ نہ دات، ایدگہ مسلماناں جنازہ دات، انچو کہ حدیث موجود ایں صحیح مسلم ءَ۔ تو فلم یصلی علیہ، نبی صلی اللہ علیہ وسلم آئی سرا نماز جنازہ نہ دات یا نہ ونتے، بلے ایدگہ مسلماناں نماز دات، جنازہ دات۔ تو ایدگہ مسلماناں کہ نماز جنازہ دات، نبی صلی اللہ علیہ وسلم موجودگی ءَ، معنی اشی جنازہ دعا اے، دعائے مغفرت کنئے واسطہ میت ءِ۔ گڑا جائز ایں میت واسطہ دعائے مغفرت۔ اے وڑیں مردم واسطہ دعائے مغفرت کنگ، بخشش دعا لوٹگ جائز ایں، صحیح ایں۔ مردم باید بلوٹیت۔ نبی صلی اللہ علیہ وسلم آ کہ وامدار بیتگ و برے آئی جنازہ ہوں نہ داتا۔ تو اگر عالمے، علاقہ مستریں قاضی، حاکمے و مستریں، اگر آ جنازہ نہ وانینی تاکہ مردم دگہ پرا چو مکناں، اے یعنی تاکہ خرابی کم ببیت، بروتیں، اے صحیح ایں۔ بلے جنازہ آئی پر جنازہ وانینگ ببی، جنازہ دعا اے، تو ادا معلوم بی کہ دعا ہم آئی واسطہ صحیح ایں۔ جابر رضی اللہ تعالی عنہ حدیث موجود ایں صحیح مسلم ءَ۔ لہتے صحابی تاں، آ ہجرت کو نبی صلی اللہ علیہ وسلم کرا اتکا مدینہ، بلے مدینہ ہمدا بیمار بیتا۔ تو اے روایت صحیح مسلم تہا موجود ایں۔ یک شخص بیمار بی، اشیا ہمے بیماری بے صبری وجہ، دگہ ہچ نیست بغیر بے صبری۔ صبر نکو، وتی ہمے لنکک بوگے برتاں۔ بوگ برتاں تاکہ یعنی ہما دردانی وجہ چے تو خون بند نہ بیت، وفات بیت۔ ہمے وفات بیت۔ تو طفیل بن عمرو دوسی ہمشی واب دیت شپا کہ ہمے مرد چو شریں وڑیاں، شریں پیمیا، یعنی وشیں، گلیں، شادانیں، چو شریں صورتی شکلیا آئی واب دی۔ بلے آئی دیم کہ استیں، آئی دیم، آئی دست وتی چیر داتگا۔ واب تہا جست کو، گوشی ترا تی ربا تی واسطہ چے فیصلہ کتا؟ گوشی منا اللہ تعالی معاف کتا منی ہجرت سببا کہ ما ہمے ہجرت کتا، نبی صلی اللہ علیہ وسلم نیمگا اتکا، وتی ملک، وتی دیار، وتی جاگہ یلہ کتا۔ پہ اللہ و رسول، یعنی اللہ دین واسطہ و اللہ رضا واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا اتکا مدینہ۔ اے بلاہیں عملے، نیکی بلاہیں۔ تو ہمش سبب اللہ تعالی منا معاف کتا۔ گوشتی گڑا تو دست چے چیر داتا؟ تو منا گوشتی کہ اے کہ تو اے دست کہ تو برتا، تو وت بلاہیں کاری کتا تئی واسطہ۔ اے شر نہ، یعنی دستی ہما ڈولا برتا پر نہیں۔ طفیل رضی اللہ تعالی عنہ نبی صلی اللہ علیہ وسلم کرا اے واب بیان کو، واجہ فرمائنت کہ اے اللہ، آئی معاف بکن اور آئی ہمیں دستے ایشی ہم معاف بکن۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم دعا لوٹے آئی واسطہ۔ اور چدا معلوم بی کہ آ کہ وترا کشی تا کافر نہیں، کافرے بیتیں واجہ دعا نہ لوٹتگا۔ اور چدا معلوم بی کہ واب ہم، حقیں واب ہما ڈولک مردم گندی ہما ڈولا صحیح ہم بنت، حقیں واب صحیح ہم ثابت بنت۔ تو ادا معلوم بیت کہ آئی واسطہ تو دعا کت کنے۔ دعا کت کنے، مغفرت دعا، بخشش دعا، دعا بکا مردم بایدیں۔ بے شک اللہ تعالی غفور الرحیم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔